تمپ ٹو پل آباد کوہاٹ مین روڈ ٹوٹ پھوٹ کا شکار ہے۔ روڈ ٹوٹنے کے سبب عوام کو شدید مشکلات کا سامنا ہے۔ 10 کلومیٹر کا سفر گھنٹوں میں طے ہوتا ہے۔ طلباء سمیت مریضوں کو شہر آنے میں سخت مشکلات درپیش ہیں۔ معمولی بارش کے سبب روڈ ایک ایک ہفتے تک بند رہتا ہے۔ مذکورہ پل کوہاٹ ٹو تمپ مین روڈ گزشتہ 20 سال قبل مرمت کیا گیا۔ اب مذکورہ روڈ کی جانب کوئی توجہ نہیں دیا جا رہا۔ روڈ کی حالت زار کے حوالے پل آباد کوہاٹ کے شہریوں نے وش نیوز کو بتایا۔ یک اسٹوڈنٹے آں، ما ایف اے اسٹوڈنٹے آں، ما کالج ءَ وانگ ءَ آں کہ ما پل آباد ءِ جاہمنند آں۔ ما سے روچ بی کہ ہور بیتہ مئے نیمگ ءَ، سے روچ ءَ ساری مئے روڈ انچو بیکار ایں، ما آت نہ کنیں، منی کلاس مس بوتگاں۔ ما وانگ ءِ نیمگ ءَ مئے توجہ زیادہ ایں، بلے راہ نہ بوگ ءِ وجہ چی ما ٹیم ءِ سر ءَ سر بوگ ءَ نہ ایں۔ ہر روچ مارا پرنسپل ءُ لیکچرر مارا چی کناں کہ شما مھلہ بیائے، بلے ما مھلہ آت نہ کنیں، روڈ ءِ وجہ چی ما مھلہ آگ نہ بی مئے گوما۔ نی ما ایم پی اے ءُ ایم پی اے ءَ اپیل کنیں کہ مئے روڈ ءَ شر بکن، مارا بداں، اگاں شر کت نہ کن زیادہ مارا انچی بلیڈ بکن تو بدنتی کہ ما ٹیم ءِ سر ءَ وتی کلاساں بگریں، مئے کلاس مس مہ باں۔ رحیم، ما چہ درستاں چہ پیسر وش نیوز ءِ منتوار ایں کہ مئے اتکا رپورٹانی گرگ ءَ، گوشیں کہ پل آباد ءِ گوستگیں 20 سال ءِ روڈ ایں، تنیگا چہ ہچ ایشی ءِ نیمگ ءَ توجہ دیگ بوگ ءَ نہ ایں۔ نا یا کہ سرکار ءَ اپیل ما ہمے کنیں کہ مئے روڈ ءَ پکا بکن، مارا بداں، یا کہ آئی ءِ دست ءَ انچو گنجائش نہ بی، مارا یک بلیڈے بجنت ءُ بدنت۔ عوام نے حکومت بلوچستان سے مطالبہ کیا کہ پل آباد کوہاٹ ٹو تمپ روڈ کو ازسر نو بنانے اور نہنگ ندی میں پل تعمیر کیا جائے تاکہ ہم سفری مشکلات سے بچ سکیں۔ وش نیوز، تمپ۔